سامین حضرات السلام علیکم سامین میں جاوید فردوس ارجوربی اج ایک دردناک وفاتنامہ لے کے پیش ہاں سامین یہ وفاتنامہ ہے زاہد احمد سائرہ کوثر تے انہاں دی چھوٹی معصوم بچی جڑے ریاسی چسانہ بلمٹ دے رہن والے اس دی فرمائش کر رہے نے آپریٹر مشتاق صاحب ارجوری تھے تے سنو سامین ایک دردناک وفاتنامہ Thank you.
ترجمة